السلام علیکم بیننده های عزیز و ارجمند. با توجه شما برنامه نوبتی فروغ اندیشه که در همبستگی و همکاری با مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین تهیه و منظور شما می‌گردد. با همگان معلوم است که سنه 24 نوامبر سال روان در جمهوری تاجیکستان روز پرچم دولتی همچون افتخار از این مقدسات ملی با یک شکوه و جلال خاصه تجلیل می‌گردد. با این مقصد در دوره چاره‌بینی‌های مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین ما تصمیم گرفتیم که امروز با اشتراک کارمندان مسئول دستگاه رئیس شهر و دانشجویان دانشگاه و دانشکده‌های شهر پنجکین پیرامون پرچم باد و پرافشان تاجیکستان یک میز مدور را انجام دهیم. من همه شما رو به این برنامه خیر مقدم میگویم. در آغاز برنامه از موزونه عبدالله‌زاده دانشجوی کالج طبی شهر پنجکین احترامانه خواهش میکنم که اندیشه های خویش را پیرامون این مقدسات ملی یعنی پرچم دولتی جمهوری تاجیکستان بیان میکردند. مرحمت. پرچم ما خودسری بالای ملت گشته است. قدرت آزادگی را اوج همت گشته است. این نشان فتح رمز و کاویان رستم است. رهنما بر شهره اوج سعادت گشته است. السلام علیکم حاضران گرامی. امروز ما در فضای پر افتخار و جشن یکی از مقدسترین رمزهای ملی پرچم جمهوری تاجیکستان قرار داریم. پرچم یک متاع نیست، آن رمز دولت، نشانه وحدت و آینه روح هر یک تاجیکستانی می باشد. رنگ سرخ رمز جنگاوران قهرمان، رنگ سبز نشانه سرسبزی وطن، رنگ سفید بخت سفید و اقبال نیک، تاج و 7 ستاره نشانه وحدت و آزادی کشور است. این روزها پرچم جمهوری ما در فضای آزاد کشور در هر کارخانه ها، مؤسسه های تعلیمی و در قلب هر یک تاجیکستانی پرافشان می باشد. ما جوانان پرچم تاجیکستان را قدرگذاری کرده با دانش و ملکه خود به وطن عزیز خود خدمت می نماییم. بگذار پرچم دولتی ما همیشه بلند و پرافشان بماند. بیننده های عزیز و ارجمند، همصحبت نوبتی ما آموزگاری لیسه کسبی تکنیکی شهر پنجکین شاهد مطهر و معلم عزیز شما خوش میکرد که امروز در همین کالج کسبی تکنیکی در تعلیم و تربیت فرزندان وابسته به مقدسات ملی از جمله پرچم دولتی جمهوری تاجیکستان کدام کارهای ترغیباتی ادامه دارند؟ السلام علیکم حاضران گرامی. در لیسه کسبی تکنیکی ما همه طرفه جانبداری میکنیم. پرچم را احترام نماییم و دانشجوی ما همیشه پیروی پرزیدنت ما هستند. حالا باشد من درباره پرچم معلومات میدهم. پرچم ملی یکی از رمزهای مهم استقلالیت ملی و دولتداری معاصر ما، تجسمگر اساسهای تاریخی و رمزهای دولتداری گذشته تاجیکان، اینچنین افاده کننده مقصد و مرام و آرزوی و آرمانهای تمام مردم تاجیکستان می باشد. امام علی رحمان. چیست پرچم؟ افتخار ملت است. چیست پرچم؟ اقتدار ملت است. جز پرچم نیست تاجیک را نشان. چیست پرچم؟ احترام ملت است. یکی از رکنهای اساسی مقدسات دولتی تاجیکستان پرچم ملی بوده افاده‌گری حیات آسایشته، مهنت دوستی، بخت و اقبال سفید، امید به آینده نیک و لایق احترام پیر و برنای کشور گردیده است. در جهان معاصر هر یک دولت مستقل و صاحب استقلال توسط پرچمش معرفی می‌گردد. قدرشناسی از پرچم دولتی ارجگذاری و افتخار از دولت است. از گذشته خود و غمخواری به فرد بوده آن یکی از عامل‌های مهم خودشناسی محسوب می‌یابد. با دیدن پرچم افتخار وطنداری و احساس
масъулияти ҳар як шаҳрванд дар назди халқу миллати хеш боло мегардад. парчами ҷумҳурии Тоҷикистон рамзи ҳаёти осоишта, ваҳдати миллӣ, шукуфоии кишвар, истиқлолияти комил ва умед ба фардои нек мебошад. парчам дар қатори дигар муқаддасоти миллӣ рамзи давлату давлатдорӣ ва нангу номуси миллати тоҷик мебошад. парчам дар забони адабии ҳозираи тоҷик ҳамчун истилоҳ ба маънои ливо, байрақ, дираш ва рамзи давлатӣ омадааст. парчам бо мурури замон ва гузашти айём ҳамчун аз рамзҳои асосии давлату миллат буда дар ҷаҳон ончунон мавқеи худро устувор кардааст, ки имрӯз мавҷудияти ҳеҷ як давлати соҳибистиқлолро бидуни парчам наметавон тасаввур намуд. чунончи ҳангоми садо додани суруди миллӣ тапиши қалбҳоямон дигаргун мешавад, вуҷудамонро ифтихор ва шодиву сурур фаро мегирад. борҳо дидаем, ки ҳангоми боло бардоштани парчами миллӣ ва ифтихори ғолибият дар мусобиқаҳои варзишии байналхалқӣ аз чашмони варзишгарони ғолиб ашки шодӣ мерезад. давоми солҳои охир даҳҳо ва садҳо нафар ҷавонону варзишгарони тоҷик чун Анвар Юнусов, Мавзуна Чориева, Дилшод Назаров, Беҳрӯз Хоҷазода ва дигарон дар чемпионатҳои бонуфуси байналмилалӣ Осиё ва Осиёи марказӣ ғолибият ба даст оварда. дар ин мусобиқаҳо бо ифтихори ғолибон суруди миллии ҷумҳурии Тоҷикистон садо дода парчами ватани азизамон Тоҷикистон бардошта мешавад. дар таърихи қадимӣ рамзҳо парчам рамзи пирӯзӣ ва сипас рамзи давлатдорӣ табдил ёфта буд. ҳар як шахсе қудрат мерасид, соҳиби тахту салтанат мегашт, тоҷи шоҳӣ ба сар менаҳод, парчамро азизу муқаддас медонист ва баланд меафрохт. парчами ҷумҳурии Тоҷикистон санаи 24 ноябри соли 1992 тибқи низомнома дар бораи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон аз санаи 11 декабри соли 1999 бо қарори рақами 899 дар иҷлосии 16 тақдирсози шӯрои олии ҷумҳурии Тоҷикистон тасдиқ шудааст. соли 2009 бо ибтикори асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти мамлакат муҳтарам Имомалӣ Раҳмон 24 ноябр рӯзи парчами давлатӣ эълон гардид. ин рӯзи муборак ҳамасола бо шукӯҳу тантана таҷлил мегардад. бигзор парчами мо ҳамеша парафшон бошад. бинандаҳои азизу арҷманд, воқеан дар бораи муқаддасоти миллӣ аз ҷумла парчами давлатӣ мо метавонем соатҳои зиёди ҳарф занем, зеро парчам ин рамз ифтихори давлатдории мост. маҳз истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистонро дар саросари ҷаҳон тавассути парчами давлатии ҷумҳурии Тоҷикистон мо эҳсос мекунем ва ифтихор мекунем, ки имрӯз парчами давлатии ҷумҳурии Тоҷикистон дар пешдохи Созмони Милали Муттаҳид, даҳҳо сафоратҳои кишвари азизи мо, дар пешдохи вазорату идораҳо ва дигар намояндагиҳо партавафшон мебошад. дар барномаи мо Афрӯза Эргашева яке аз иштирокчони чандин озмунҳо иштирок доранд, ки чанди пеш Афрӯза Эргашева дар даври вилоятӣ беҳтарин васофи пешвои миллат ва дарёфти мақоми дуюм сарфароз гардид, ки мо ӯро саимона таблику муборакбод мегӯем ва гумон мекунем, ки Афрӯза Эргашева низ дар бораи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон андешаҳои хешро арзуғӣ мекунад. марҳамат. дуруду салому паём ҳозирини гиромӣ. парчами миллӣ рамзи давлатдорӣ, сулҳу субот ва ягонагии миллати тоҷик ба ҳисоб меравад. парчами давлатӣ ҳар яки моро водор месозад, ки ба қадри истиқлолият ва арзишҳои миллӣ расем, ватанро сидқан дӯст дорем ва дар рушду ободии он саҳми арзандаи худро гузорем. парчам на танҳо як матоъ аст, балки он дили ватан аст. парчами ҷумҳурии Тоҷикистон 24 ноябри соли 1992 қабул шудааст. банда як шеъри эҷодкардаи хешро, ки дар васфи парчам мебошад, мехоҳам қироат намоям. парчами миллат парафшон мешавад, шодии дил то ба кайҳон мешавад. аз сахои шеъри оламгири мо олами равшан зи ирфон мешавад.
توجیکستانی عزیزی من به پیش، این شعار اهل ایمان می شود. هر کنار جاده ما از نهال سبز می گردد، گلستان می شود. کشور سامانیان نامدار سر به سر همچون گلستان می شود. پرچم ملت بماند استوار، تاجیکستانم بماند پایدار. روز پرچم ملی مبارک. سپاس از توجهتون. تشکر. حالا در این برنامه ما دانشجوی کالج آموزگاری شهر پنجکن سفینه عبدالله و اشتراک دارد. سفینه، تو درباره پرچم چه اندیشه ها دارید؟ برای شما جوانان پرچم دولتی جمهوری تاجیکستان چه اهمیت دارد؟ این رمز است، این افتخار است، این چیز برای نسل‌های امروزه آینده. سلام و درود نثار همه شمایان. من سراول یکایک شما را با روز پرچم دولتی جمهوری تاجیکستان تبریک و مبارکباد میگویم. پرچم این رمز دولتداری است و هر یک دولت صاحب استقلال صاحب مقدسات ملی خود می باشد. از جمله دولت صاحب استقلال ما نیز صاحب رمزهای دولتی خود از قبیل پرچم، نشان و سرود ملی می باشد. ما جوانان زاده استقلال همیشه با این رمزهای دولتی با کشور صاحب استقلال خود فخر میکنیم و همیشه سعی و کوشش می نماییم که با تحصیل خوب و اعلی کشور خودمان و پرچم خودمان را در صحنه‌های بین‌المللی یعنی معرفی نماییم. و پرچم جمهوری تاجیکستان تاریخی خیلی هم کهن دارد و چگونه که در شاهنامه بی‌زوال حکیم ابوالقاسم فردوسی آمده است. در زمان کاوه آهنگر پیشبند چرمین خود را همچون رمز و مقابل ظلم و استبداد بر ضد ستم دیدگان آنها را در زیر یک رمز جمع می آورد. و ما جوانان زاده استقلال همیشه فخر میکنیم که سرود ملی ما و پرچم دولتی ما در صحنه‌های بین‌المللی پرافشان است و هر باره که در آینه نیلگون ما می‌بینیم که چگونه جوان دختران ما در صحنه‌های بین‌المللی اشتراک می‌ورزند و در آنجا سرود ملی آواز می‌دهد و پرچم دولتی همیشه پرافشان است. این فخری ما جوانان می‌باشد. بلاده‌های عزیز ارجمند، در برنامه فروغ اندیشه استاد کالج آموزگاری شهر پنجکن زینورا محیدینова نیز اشتراک دارند. حالا من از آن کس خواهش میکنم که پیرامون پرچم دولتی جمهوری تاجیکستان چند سخن بگویند و اطمینان دارم که هیئت استادان و دانشجویان این بارگاه معرفت واقعا هم برای احترام گذاشتن به مقدسات ملی از جمله پرچم دولتی جمهوری تاجیکستان پیوسته تدبیرها می اندیشند. مرحمت معلمه. امروزها خیلی شادم که ما در روز پرچم قرار داریم و ما رو در نزد یک میز جمع آوردند. در همه دور زمانها پرچم همچون رمز دولت، سلطنت، غرور و افتخار از دست به دست می گذشت. قدرشناسی از پرچم، ارزش‌گذاری، افتخار از دولت به حساب می رفت. بگذار پرطرفشانی پرچم دولتی در معرکه‌های رسمی دولتی، چاره‌بینی‌های سیاسی، فرهنگی و ورزشی، مناسبت‌های بین‌المللی، حس افتخار از وطنداری دولت تاجیکان، رسیدن به قدر آن همچون یکی از رمزهای مقدس وطن صاحب استقلال، قدر شهروندی جامعه ما گردد. امروزها در کالج آموزگاری ما نیز وابسته به روز پرچم چاره‌بینی‌های علمی ادبی برگزار می‌گردد و در چاره‌بینی‌های شهری که از جانب حکومت محلی با ما پیش بینی می‌گردد ما نیز سرجمعانه اشتراک می‌کنیم. روز پرچم ملی مبارک همدیگران عزیز. با افتخار روز پرچم دولتی جمهوری تاجیکستان از طرف مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن سلسله چاره‌بینی‌های گوناگون تحریزی شده است و حالا از زیبونیسا اسلامова سرمتخصص شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر خواهش می‌کردم که کارهای ترغیباتی و تشویقاتی را بخشیده به روز پرچم دولتی جمهوری تاجیکستان کمی شرح می‌دادند. مرحمت. طبق نقش چاره‌بینی‌های مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکن امروز ما تصمیم گرفتیم که میز مدور بخشیده به موضوع
پرچم باد و پرافشان تاجیکستان تهیه کنیم و طبق نقش چاره‌بینی ها در نزد کارخانه تشکیلات ها رمزهای دولتی یعنی پرچم دولتی جمهوری تاجیکستان نصب کرده شده است. محترم اشتراکچیان میزی مدور، پرچم دولتی جمهوری تاجیکستان نشان از دولت و دولتداری، اتحاد و اتفاق ملت تاجیک، رمز قدرت و توانایی، افتخار از وطن و وطنداری و مقدسات ملی ماست که در خود آرمان‌های دیروز امروز و فردای درخشان ملت صاحب تمدن و شرفمند تاجیک را افاده نموده است. پرچم دولتی تاجیکستان هم قدمی صاحب استقلال وطنمان بوده در برابر کنستیتوسیون نشان سرود ملی و اسعار ملی از جمله رمزها و مقدسات دولتی محسوب می شود. رمز پرچم دولتی جمهوری تاجیکستان در تاجیکستان از 24 نوامبر سال 2009 تا کنون تجلیل می گردد. تجلیل رمز پرچم دولتی با ابتکار اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان واقعی مهم در تاریخ دولتداری نوین تاجیکان گردیده است. پرچم ملی نخستین نشانی مقدسی هر کشور و هر خلق است. رمز هویت، رمز دولتداری، رمز یگانگی خلق‌ها یک سرزمین. پرچم‌های ملی افتخار ننگ، شرف هر مملکت و ساکنان آن است. پرچم ملی سیمای سیاسی هر کشور را در سطح جهانی تجسم می‌کند. باعث خرسندی و سرفرازی است که پرچم ملی ما در مرکز شهر در نزد قصر ملت و نشان دولتی تاجیکستان در بلندی که از همه جانب شهر به چشم آویان است افراخته شده است. بلندترین و پرشکوهترین پرچم روی زمین است. برای ما تاجیکان که از خلق‌های کهن بنیادی عالم هستیم این پرچم نه تنها از جهت قدافرازی و پهناوری بلکه در دنیا بلندترین و بزرگترین است. بگذار همیشه در صحنه‌های گردی همایی و چاره‌بینی‌های مشترک و دوستانه ما تعداد پرچم‌های گوناگون رنگ هرچه بیشتر و بهتر گردند و این پرچم‌ها هرچه بیشتر مهمان همدیگر باشند که نشان تنجی و آسایشتگی، دوستی و برادری است. زیرا تاجیکستان کشوری صلح دوست است. زیرا خلق ما خلق نیکخواه و شهردوست و انسان پرور است. در آخر به شما برای اشتراکتان در میز مدور از نام مقامات اجرایی محلی حاکم دولتی شهر پنجکین عرض سپاس می‌نمایم و این سنه فرخنده را به کل ساکنان شهر و دیهات پنجکین مبارکباد نموده به هر یکی آنها تنصیحاتی خان آبادی و به تاجیکستان عزیزمان صلح و آرامی و استقلال کامل را خواهانم. بار دیگر روز پرچم دولتی جمهوری تاجیکستان مبارک باشد. همدیاران عزیز، بیننده‌های عزیز و ارجمند، اگر ما با تاریخ تاجیکستان نوین نظر افکنیم، از نخستین روزهایی که تاجیکستان به استقلالیت رسید، از جمله در روزهای برگزاری اجلاسه 16 شورای عالی جمهوری تاجیکستان، فرزند فرزانه ملت رئیس شورای عالی جمهوری تاجیکستان محترم امام علی رحمان پیشنهاد کردند که ما باید در نوبت اول پرچم دولتی جمهوری تاجیکستان را قبول سازیم و همینطور وکیلان سنه 24 نوامبر سال 1992 پرچم دولتی جمهوری تاجیکستان را قبول کردند که دوام این سالها پرچم همچون رمز افتخار است و از سال 2009 و این جانب این روز همچون روز پرچم دولتی جمهوری تاجیکستان با یک شکوه و جلال تجلیل می شود. من از نام تهیه‌گران این برنامه و اشتراکچیان همه شمایان را با فرارسی روز پرچم دولتی جمهوری تاجیکستان تبریک و مبارکباد می نمایم و اطمینان کامل دارم که مردم پنجکین باستان چون مردم تاجیکستان عزیز پرچم را همچون رمز مقدس همیشه دوست می دارند و آن را همیشه پرتوافشان نگاه خواهند داشت. به همه شما برای اشتراک در این برنامه عرض سپاس میکنم. سلامت و سربلند باشید. روز پرچم دولتی و شما نیز تبریک و فرخنده باد. تشکر از همه شما.